اساں 100 روپیہ تساں دتا ہے۔ ناظرین۔ او حالانکہ میں دیہاڑ لائی تا اساں۔ بھائی جی، ادھا کلو آلو دیو گاہک ساڑے کی۔ کیا دیاں؟ ادھا کلو آلو دیو۔ آلو جی، اے جاسو جی، آلو۔ نکے بڑے ہر سائز نے آلو ہے۔ صاف، میں تو آخنا گندا سا کدے دتا ہی نہیں ہے عوام کی۔ ماشاءاللہ۔ باقی اے دا ادھا کلو ہے۔ ادھا کلو والا شاپر بھی آئی گیا جی۔ ویسے ادھا کلو جو ہے نا، دو بندے ہانڈی سوکھی کھائی سکنے ہیں جی۔ تے ہن اساں عوام کی دینے ہیں جی۔ اے لو۔ محلے، اک گل یاد رکھے، گھرا چ بندے نی عزت گھٹ ہونی، باہر لوگ عزت کرنے، گھر کوئی نہیں عزت کرنا۔ تے محلے چ اساں کی کوئی سٹار نہیں سمجھنا، محلے تو باہر سارے سٹار سمجھنے۔ اس کا مطلب جتیاں سے جڑی پہلیاں شروع ہوئیاں، گالیاں محلے سے شروع ہوئیاں۔ نہ، محلے چ نہیں، باہروں شروع ہوئیاں، لیکن محلے شروع ہونی ہوئیاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت چ پھر حاضر ہوئے ہیں جی، اک نئی ویڈیو کنی تے، اک نیا علاقہ کنی تے، اک نیا گراں کنی تے، اک نئی ڈھک کنی تے۔ تساں سو ڈھک تاں دسنی کونی ہے، بیک سائیڈ تے جنگل ہی جنگل ہے، کیونکہ اساں کھلتے ہی جنگلے چ، ڈھک تساں دسی کونی ہے، ڈھک ساڑی اے ادھر نے۔ اپر تساں نظر آئی گیا سی جی گراں، ڈھک ساڑی نظر آئی گئی سی، ڈھک کیڑی ہے جی؟ ڈھک پہلے نہ بنا، پہلے علاقے نا ناں باساں جی۔ اس ویلے اساں موجود ہاں جی تروٹا نے مقام پر۔ اور ڈھک جیڑی ہے جی، او نیو آبادی ڈھک بھٹیاں آ۔ اج تساں ڈھک بھٹیاں چیک کراساں جی، اگے اساں تساں چیک کرائی سی ہے۔ اس ویلے اساں جی تساں چیک کرائی سی نا، اے ڈھک، او مین روڈ چیک کرائی سی، جیڑی اتھے اپر جائی رہی ہے، یا اپروں جہازے پر چیک کرائی سی ہے۔ اس ویلے اساں موقع لگی گیا سی، ترپن نہیں سن پے۔ تے اج اساں ظاہر ہے اتھاں بندہ پوڑیا آ، اسپیشل اس نال اساں اتھا آئے آں، اور اساں علاقہ بھی چیک کراسی، اور سارا باسی ہے گھر کس نے، ایک گلی چیک کراسی ہے۔ او جا بندہ اساں شو نہ کرنے، او بندہ اساں ویڈیو نے اگے جائی شو کرساں، کیونکہ سرپرائز ہے۔ سرپرائز ختم ہوئی گیا نا، تو پھر ویڈیو نا مزہ نہیں اچھن گیا۔ تو بسم اللہ الرحمن الرحیم، پہلے تو اج نا ولاگ شروع کرنے آں جی۔ اساں گھر نظر آئی رہیا سی، ایک گھر جا تساں نظر آئی رہیا، اے پرانے دور نی طرز پر بنایا گیا، ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر ہے۔ اور جا گھر بنایا گیا نہیں، او بالکل تساں کی نظر آئی رہیا سی ہے، بلاکاں لائی لائی بنایا ہوا ہے۔ بہت پرانا ہے نا جی۔ بہت ہی پرانا ہے۔ تے اگے اساں اک تکو ہے تے تساں نظر کہہ رہی ہوسی جی؟ پیندی، پیندی جنڈ۔ پیندی جنڈ۔ تے ادھروں ادھر تساں تکو ہے تے تساں کیا نظر اچھنی ہوسی یار؟ جنگل ہی جنگل تے کوٹھی۔ جنگل ہے وچ کوٹھیاں، یو کے والیاں کوٹھیاں۔ جنگل دے وچ منگل ہے۔ جنگل میں منگل ہے۔ پر اتھا آئے سن نا، نیو آبادی آباد نہیں سی نا، اس ویلے اتھا جنگل ہی ہونا سی۔ ہن تے ماشاءاللہ رونقاں لگیاں ہوئیاں۔ رونقاں انہاں لائیاں نا جی، اتھا اچھی طرح۔ پپل بھی تکو کتھا جمیا ہوا کوٹھے پر۔ اے تساں تکو جی پرانیاں یاداں، اس نی چھاواں بیسن نا جی اتھے۔ انشاءاللہ، جینے رہے تے جنڈی نے بیر بھی نظر مارے۔ جنڈی نے بیر ہن پہنچن نہیں ہونا، نہیں تے میں کھوئی جلاں۔ اگے اساں کی دسی سی پیندی بیراں نی جنڈ۔ اے لگے بیر، بیر ماڑا کھانے نا دل کرنا سی، ہن اے کتھے اساں کی چھال مارنی پیسی ہے جی۔ میں تک لبھی گیا۔ اے اساں کھون گیا جی۔ پیندی بیر۔ واہ۔ ٹھیک تاں گیا نے نیچے، پر گیا کی ہے؟ ضائع تو اساں جان نہ دینا۔ اے بیر جڑے ہے نا، پیلے کھاؤ یا کچے کھاؤ، زیادہ سواد کرنے، پکے اس طرح سواد نہیں کرنے، کیونکہ او سلیسے ہوئی جانے، تو سلیسی اساں چیز پسند نہیں ہے۔ آہا۔ پچھیاں بغیر کھائی کھاؤ نا، سواد چنگا اچھنا چاچا۔ یہ گل ہے نا؟ جنڈ تساں نی تے نہیں؟ جنڈ ساڑی ہے۔ اچھا، تساں نی ہے۔ پھر ٹھیک ہے، پھر کوئی گل نہیں۔ واہ جی واہ۔ بہت ہی سواد ہے جی۔ بغیر پچھیاں کھاؤ نا زیادہ سواد اچھنا، پچھی کھاؤ نا تو سواد بھی نہیں اچھنا۔ تو باقی اتھوں اساں اگے جلنے آں۔ تے تساں پار نظر آئی رہی جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی ہے جی۔ کوٹھی ہے نا جی، محمد یعقوب احمد نی ہے۔ تے ادھر اساں ادھر پھرو، چاچا ہور کھلتے، تے چاچا ہور نال پچھے بھی تساں نظر اچھنی ہوسی ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ تے چاچے ہور بیر کون سن سیزن ہی کھادے سن۔ میں ہاں چاچے ہور کی بیر شیر دے جلاں۔ السلام علیکم چاچا۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے بیر کھاؤ۔ اے سب سے کھوئی داندا۔ میں چار بندے پورے کیتے سن، چار سن۔ تے ایک تساں، مطلب چوتھا تساں ہو۔ کھائیے، ٹیسٹ کری تے بہو کیسا آیا؟ چنگا ہے، میٹھا۔ تساں اپنے محلے نے آیا۔ پرانیاں یاداں تازہ ہوئیاں کونی ہونیاں۔ تساں اس ویلے گول کھانے ہوئے ہو سو۔ صحیح ہے یار۔ بہت مہربانی چاچا۔ ٹھیک۔ ٹھیک۔ چاچے کی بیر دے تے ہن اساں اگے آئے ہاں جی۔ تاں اساں کی اگے مالٹے نظر اچھنے ہوسن اج۔ میٹھا مالٹا نے۔ اج میٹھا صحیح نظر آیا۔ میٹھا بھی لگا ہوئی کیا، پر لگا ہوا دور ہے، اتھاں ہن پہنچن نہیں ہونا، نہیں تاں اساں کھوئی کھڑا ہاں۔ اتھی اساں اگے جائی رہے ہیں جی، اساں کی نظر آئی رہی سی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی، اور اس کوٹھی نال اساں کی نظر اچھنے ہوسن اور پھلاں نے بوٹے۔ ایک تاں اساں کی نظر آئی رہی سی گرگل، کھٹا نظر آئی رہی سی، ادھر اساں تکو ہے، تساں کی نظر اچھنے ہوسن امرود۔ اس تاں امروداں نے پچھے اساں کی نظر اچھنے سی کیا؟ کیلا۔ کیلا، تے کیلے نے اپر تساں کیا نظر اچھنا ہوسی؟ کوٹھی۔ کوٹھی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت کوٹھی ہے جی۔ امروداں کی بڑا اساں تاریا کہ امرود اساں کی کوئی لگا لبھی جائے، پر اساں کی کون لبھا ہے۔ کیونکہ نیچے کوئی سیفٹی شیفٹی کون سی، میں اساں کوئی پہنچی جاساں۔ پر امرود لگا بھی کون سی، پہنچا کیا۔ باقی تساں ادھر تکو ہے، تے اساں کی ادھر نظر اچھنے ہوسن جی گیرج۔ گیرج کیا، دکاناں ہی ساریاں، اور دکاناں کہڑیاں جی؟ بھوئے آلیاں۔ او چھت اپروں اترے ہونے ماڑے لے۔ ہن اتھا بھی کوئی کوٹھی شوٹھی بنسی ہے نویں۔ اتھا اساں آئے آں، ساریاں اساں کی اتھا جیہڑی نظر آئیاں جی کوٹھیاں، بیک سائیڈ اساں کی نظر بھی آئی رہیاں سن، ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت کوٹھیاں نظر آئی رہیاں سن۔ او اس ویلے تک مکمل تیار ہیں۔ اتھے اگر اگے اچھو ہے تاں اساں کی اے لکھ نظر اچھنی ہوسی جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اے کوٹھی جو ہے تیار ہوئی ہے، تیار نہیں ہوئی ہے۔ اے کوٹھی جیہڑی بنے نا جی، اے میراں مرحوم ہونی کوٹھی ہے۔ بلکہ انہاں نے بیٹے اے کوٹھی بنائی رہے۔ فی الحال او تاں یو کے مقیم ہے، کیونکہ یو کے سوں بغیر، یو کے نے پونڈاں سوں بغیر کوٹھیاں تیار نہیں ہونیاں۔ ظاہر او اتھوں پونڈ کمائی تے اتھا بھیجسن تے فر ہی کوٹھیاں تیار ہوئی سکنیاں۔ ہن ظاہر پونڈ ختم ہوئی گیا سن، مڑی واپس چلے گئے یو کے۔ ہن ظاہر اگے پلستر ہوسی ہے، تے پلستر وچ تساں پتہ ہے کافی سیمنٹ لگنا ہے، فر سارا کم اگے ہونا ہے۔ تے باقی اتھے اگے جیسا جی تساں او وی اگے نظر اچھنی ہوسی ہے سادی، ظاہر ہے انہاں کول اتنے پونڈ ہے کون سن جو کوٹھی تک صحیح تیار کری سن۔ ظاہر انہاں فر نظام جیہڑا رکھیا نا جو بالکل سادہ رکھیا، اسی تگڑا نہیں کیتا نے۔ جی ماڑے دوستو، اساں محلہ چیک کرائی رہے ساں جی ڈھوک بھٹیاں، تے ساڑے نال موجود ہے جی دانیال خالد، کافی فیمس ہوئے جی انہاں دیہاڑیاں وچ اے یوٹیوب پر اور فیس بک پر، اس تو بعد ٹک ٹاک پر۔ اے تاں لپڑائی دینے کونی ہے، اساں وی نہیں اج لپڑیا گیا، اج جلنے آں جی ڈھوک بھٹیاں، دانیال صاحب نال ملنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ لپڑائی کسا دیاں، اساں نا گانا اس لے مشہور ہوئی گیا، یو کے نا پٹولا، تے اس لے اساں ٹاپ 10 وچ آں، تے اساں تساں کی لپڑائی دیاں۔ تے باقی تساں کی مبارکاں ہون۔ خیر مبارک جی۔ تساں اس گانے نے رائٹر سو ہے؟ جی ہاں، میں گانے رائٹر ساں، گانا شانا میں لکھیا سا، یو کے نا پٹولا۔ تے اج اساں سپیشل آئے آں تساں کی مبارکباد دینے واسطے۔ خیر مبارک جی۔ کہ گانا ہٹ ہویا سا۔ گانا بیچیا 10 لاکھ نا۔ 10 لاکھ نا۔ بیچیا نے؟ ہاں۔ لکھی تے دتا میں ہے کہ تساں ہن۔ ذرا پارٹی تو بننی نا پھر اس۔ پارٹی ہوسی نا جی، کیا کرنے ہو؟ لکھاں نے وچ پارٹیاں ہوسن، چھچھوئیاں، توپاں۔ پہلے تاں بےعزتی لوکاں بہت کیتی جی، گانا غلط ہوئی گیا۔ لیکن ہن لوکاں کی سمجھ لگی کہ پٹولا جیہڑا ہونا، اک بندہ ہونا، پٹولے جیہڑے ہونے، او زیادہ بندے ہونے۔ اے میں سوچ باہر جا، تساں گالیاں لبھیاں نا، اس نی وجہ سے تساں وائرل بھی ہوئے۔ انہاں گالیاں بہت وائرل کری اوڑیا، اساں بہت زیادہ مشہور ہوئی گئے ٹک ٹاک پر، یوٹیوب پر، ہر پاسے۔ باقی اج ساڑے محلے اساں آئے آں، سب سے پہلے اپنے محلے نا تعارف تساں کرائی اوڑو۔ اے آ محلہ بھٹیاں، بیسیکلی تے سارے جتنے اے گھر اے، سارے بھٹیاں نے گھر اے۔ کچھ کوٹھیاں ہی بند ہیاں، کچھ لگے ہوئے، کچھ کونی۔ کچھ جیہڑے اپنے بھیناں بھرا کی چابیاں دے گئے، انہاں سارا کچھ سانبھیا۔ تساں کوئی چابی سنبھالی بھی کونی کسے نی؟ نہ ہاں، سانبھی بھی اساں اپنے کول ہوئے آں، سانبھنا لوکاں نے، کسا سانبھاں۔ اے گل ہور آ صاحب۔ باقی اتھاں نے لوکاں نا کیا روزگار ہے؟ روزگار سارے انگلینڈ نے پونڈ۔ پونڈ؟ ہاں۔ یو کے دا پٹولا۔ یو کے دا پٹولا، یو کے نے پونڈ، ایہہ مشہور ہویا ہوا ادھر۔ تے ویسے ادھر پونڈاں ریٹ بھی بہت زیادہ ہے، جے اگر بھیناں بھرا بھیجنا چاہنے تے بھیجی اوڑن، بہتر آ۔ انہاں اگے پونڈ بہوں ہے جی، تساں کوٹھیاں چیک کرائیاں، یو کے نے پونڈاں نال بنتیاں جیہڑیاں۔ ہاں۔ باقی اساں ہی رہنے آں ماڑے لئی، غریباں چ اساں ہی ہسنے آں۔ غریباں چ ہسنے ہو؟ ہاں ہاں۔ کدوں نے غریب ہوئے ہو؟ جدوں اساں لگے ہاں۔ اچھا۔ یو کے نا پٹولا تکیا جدوں۔ جدوں پٹولا تکیا نے، ادوں غریب ہوئی گئے ہو۔ ظاہر اے تاں ذاتی ہے جی راشد صاحب۔ کیاں؟ کہ پٹولا تکی تساں غریب ہوئے، پٹولا تکی لوک امیر ہوئے تے۔ ذرا اساں پیکج لوائے، خرچے کیتے، تساں پچھا دوڑے ہاں، سارا جیہڑا ہے سی چاہ پانی اساں پر خرچ ہوئی گیا۔ اچھا۔ کدوں نا؟ جدوں اساں رکشے بہنا شروع کیتا ہے۔ رکشے نا اج تک کرایہ نہیں دتا تے۔ بہنا ضروری، پٹرول ادھا ماڑا دینا کروایا نے۔ اس ناظرین نے تکیا اساں 100 روپیہ اساں دتا ہے۔ ناظرین۔ او حالانکہ میں دیہاڑ لائی تے آیا ساں۔ کتھا جی؟ سکولا چ؟ سکولا ہی نہیں، باہر گلیاں وچ۔ یا ایک ہے گلی میں جانی ہے، اور کوئی گلیاں اس نے؟ نہ، نہ، میں نہیں کیا گلی، اساں سارے گھر ایک گلی پر رار پار بنوائے، جے لوکاں کی تکلیف نہ ہوئے۔ تساں کی تکلیف نہ ہوئے یا جے باہروں اچھنے انہاں کی تکلیف؟ باہر اچھنے جیہڑے انہاں کی نہ تکلیف ہے۔ تے محلہ اتھا تک ختم ہوئی جانا، اس تو اگے بھی آیا بھٹیاں نا کوئی؟ نہ، نہ، بھٹیاں نے دو اگے گھر تھوڑے تھے، دو ترے، اپر کوٹھیاں موجود ہیاں۔ تے باقی جا اساں ہور کوئی محلے نا وزٹ کراسو یا بس ختم ہی ہے؟ نہ، وزٹ کراساں اساں سارے محلے نا، کیا کرنے ہو؟ تے باقی اساں گھر بھکھیاں پیسو یا کوئی کھوالی پالی پیسو ہے؟ اے سونے نی ککڑی نے انڈا۔ ہاں۔ تے رس گلے، شکر پاڑے، برفی، دودھ جلیبی، ہر چیز لبسی تساں کی۔ چلو، اے تاں ہوئی گیا۔ باقی امی بہت سارے اس محلے نی، اس جگہ نی مشہور چیز کیا ہے؟ مشہور چیز ہے کوٹھیاں۔ کوٹھیاں، کوٹھیاں تو ہر جگہ مشہور ہیں، کوئی سپیشل اتھے نہیں؟ اتھے نہیں، سپیشل یہ چیز ہی کوٹھیاں۔ میں سنتا سی تساں بڑے اتھے فیمس ہو، مشہور ہو۔ کیا ہے؟ محلے، ایک گل یاد رکھے، گھرا چ بندے نی عزت گھٹ ہونی، باہر لوگ عزت کرنے، گھر کوئی نہیں عزت کرنا۔ اتھے محلے چ اساں کی کوئی سٹار نہیں سمجھنا۔ محلے تو باہر سارے سٹار سمجھنے۔ اس کا مطلب جتیاں سے جیہڑی پہلیاں شروع ہوئیاں، گالیاں محلے سے شروع ہوئیاں۔ نہ، محلے چ نہیں، باہروں شروع ہوئیاں، لیکن محلے شروع ہونی ہوئیاں۔ اے تاں تساں کی اک ہور نظر آئی رہی ہوسی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اے جی کوٹھی ہے نا جی چوہدری صادق ہوراں نی، باقی اساں تکنے سو پاپا ہوری جائی رہے، لنگ شنگ کٹی تے گھر۔ اے اساں تکو نا نیلا، ہائے ہائے پٹھے ڈنگراں واسطے۔ اگے نکلتے ہیں جی، اساں تکو ہے۔ اگے اساں کی نظر آئی رہی ہوسی ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر۔ اے تیار ہوئی رہیا جے، اس نے نال اساں تکو ہے امباں نا بوٹا لگا نے، امباں نے بوٹے نال اساں تکو ہے تے اساں کی نظر آئی رہی ہوسی ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد۔ اور مسجد نے اگر اساں نیچے تکو ہے تے اساں کی نظر آئی رہی ہوسی جی اک ہٹی۔ ہٹی، اور اے جیہڑی ہٹی ہے نا جی، اے اس محلے نی، اس گرائیں نی، اس ڈھوک نی ہٹی ہے۔ تے ہٹی نے اندروں تکنے آں، نکلنے آں۔ بندہ کوئی ہے ہٹی نے اندر چلانے والا۔ کون ہے؟ السلام علیکم۔ جی۔ وعلیکم السلام۔ چاچا، کیا حال ہے؟ شکر مولا نا جی، اپنی سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ اللہ نا شکر۔ تے باقی ماڑے چاچے نا کیا ناں آ؟ جی، ماڑا ناں حاجی ارشد محمود ہے جی۔ ارشد محمود، اسے محلے نے ہو؟ بالکل جناب، اس علاقے نے ہاں جی۔ تے کتنا عرصہ ہوئی گیا اساں کی اتھے دکان رکھیا؟ اتھے تقریباً اساں کی ہوئی گئے کوئی 12 سال۔ 12 سالاں ہی؟ جی، جی۔ 12 سالاں ہی کیا کمایا نے؟ بڑا الحمدللہ شکر ہے، روٹی روزی لبھی جانی ہے۔ چاہ پانی ہوئی جانا ہے؟ بڑا اللہ نا شکر ہے۔ تے الحمدللہ جی، گزارا ٹھیک ہوئی جانا۔ کیا کیا رکھیا انہاں دکان وچ؟ دکان وچ ماشاءاللہ جیڑا کوئی ہے تساں سامنے یا ویڈیو بنائی تاکہ جیڑا کوئی ہے، جیڑی چیز ہے سامنے، اساں جیب وچ تو بائی کوئی نہیں۔ تے انشاءاللہ جیڑی چیز اساں کی جیڑی اتھے ضرورت نی ہے، تقریباً لبھی جانی ہے۔ ضرورت نی چیزاں ساریاں اتھوں ملی سکنیاں۔ انشاءاللہ کوشش کرنے کوئی بندہ خالی نہ جائے۔ اسی سارا کچھ ملی جائے۔ باقی اساں تکیا اتھا سبزی ملی جانی ہے۔ جی، جی۔ دال، چاول، سارا کچھ۔ چاول، گیس سلنڈر، بہت۔ گیس سلنڈر ہی ہے۔ جی، جی، بالکل ہے۔ گیس سلنڈر نے سارے ریٹ بجنا سن، عوام تے انہاں نی کھلی جانی سن یا بند ہوئی جانے۔ اک دفعہ اکھیاں چمکانے تے پھر مڑ جانے۔ پھر اساں کی جڑا دینا پینا، کیونکہ پھر ضرورت نی چیز۔ پھر بھی کھڑنے۔ پھر بھی کھڑنے، کیونکہ اس چیز تو بغیر لوگ رہی نہیں سکنے۔ اے اساں تکیا اپ ٹو ڈیٹ برٹش ماحول ہوئی گیا، لکڑیاں ساڑے کول بلیاں کونی ہن۔ تے ظاہر ہے گیس اگر 50 ہزار نہ تے پھر بھی گھنساں۔ اساں اتھا تکیا، اتھا لکڑیاں اتنیاں، پھر کیاں نہیں عوام بالنی ہے لکڑیاں؟ عوام بس اگی تو میرے کول بچنا چاہنے کہ اپنا حسن ہی نہیں خراب کرنا چاہنے۔ ٹک ٹاکر تک انہاں حسن اتنا آئی گیا، وہ اپنا حسن خراب کرنا ہی نہیں چاہنے۔ بس جی، وہ اللہ تعالیٰ نے خوش رکھے جی، وہ اپنے حساب وچ ٹھیک ہے، جس طریقے نال چلنے پہ زندگی نے سسٹم آ چلائی رہی۔ جی۔ تے ماشاءاللہ۔ اے ماڑے آلے جڑے آئے نا ٹک ٹاکر، اے ماڑے آلے جڑے کم کرنے والے بچے نے، انہاں کو خراب کر سکنا۔ اے اپنے اپنے ذہنی گل ہے، اے اپنے اپنے ذہنی گل ہے، کوئی کس طریقے نال کوئی سوچ ہے، کوئی کس طرح نی سوچ ہے، او پھر جس طرح کہ اپنے او آخنے بھائی جس طریقے رنگ ہے، اس رنگا چ بیسو، اس رنگ نال چل۔ خربوزہ خربوزے کو دیکھ کے رنگ پکڑتا ہے۔ جی، جی، بس۔ ٹھیک ہے جی۔ باقی اساں تکی چاچے نے اساں دکان چیک کرا، ماشاءاللہ۔ چھوٹی جی دکان ہے، اس دکان اساں کی روزمرہ استعمال نیاں ہر چیزاں اتھوں ملی سکنیاں جی۔ آج ادھا کلو آلو دیو گاہک ساڑے کی۔ کیا دیاں؟ ادھا کلو آلو دیو۔ آلو جی، اے جاسو جی، آلو۔ نکے بڑے ہر سائز نے آلو۔ صاف، میں تو آخنا گندا سا کدے دتا ہی نہیں ہے عوام کی۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ باقی اے دا ادھا کلو ہے۔ بھائی رونے۔ دیکھو، سماپیا ٹھیک سی ہے۔ اے پاپا جہانگیر ہوراں نے ہور جاپا ہونا۔ اے لو شاپر۔ باقی اے ادھا کلو والا شاپر ہی آئی گیا جی۔ ویسے ادھا کلو چ ہے نا، دو بندے ہانڈی سوکھی کھائی سکنے جی۔ تے اے ہن اساں عوام کی دینے آں جی، اے لو۔ تے باقی ہن ماڑے لئی خریداری اتنی ہوئی گئی نا، اساں نی جیب بھرن گیا، تے ہن اساں دکان چوں باہر نکلے آں۔ باقی اساں تکی سکنے آں جی، گاؤں نی ہٹی ہے، گاؤں نی ہٹی وچ تساں کی روزمرہ استعمال نی ہر چیز ملسی ہے جی، سبزی بھی ملسی ہے، دالاں بھی لبسن، چاول بھی لبسن۔ جی؟ 90% تساں چیزاں ملی جاسن، 100 نہ بھی ہوئی۔ 90%، 10% تساں کی جانا پیسی اگے ٹوٹا بازار یا ڈڈیال سٹی دا۔ باقی اے تک اساں ہٹی چوں باہر نکلنے آں جی، اے اساں کی نظر آئی ہوسی ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد۔ اے جڑا مسجد ہے نا جی، مین گیٹ نے، تے اساں تکی سکنے آں، اساں کی نظر وی آئی رہیا سی چندے واسطے انہاں اتھا باکس لائے گئے، اگر بندہ چندہ شندہ بانا چاہے، او اتھا بائی سکنا۔ تے باقی ہن اساں اگے جائی رہے آں، اے موڑ اساں کی نظر آئی رہیا سی، اس موڑ وچ باقی اتھا بورڈ وی لگیا جی، نئی آبادی حاجی ایوب علی عابد علی روڈ، اس روڈ نا ناں آ۔ باقی نئی آبادی نا جیہڑا ناں آ جی، او ایوب علی۔ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے ٹریکٹر، ٹریکٹر ٹرالی آئی رہیا، اے وی اپر جائی رہیا۔ باقی اس نے پچھے تساں کی نظر آئی رہیا ہوسی ہے کوٹھیاں والا گراں۔ تے او اساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو پیش کری رہے۔ اپروں اساں بن ڈھلے آں جی، اگے اساں آئے آں تے اساں تکو ماشاءاللہ اساں کی بہت ہی خوبصورت کوٹھی نظر آئی رہی سی۔ اے کوٹھی جیہڑی ہے نا جی، بھٹی ہاؤس، بھٹی گھر، بھٹی گرائیں نی تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی نظر آئی رہی سی۔ کوٹھی نے اپر تساں تکو تساں کی نظر آئی رہی سی لکھیا جی بھٹی ہاؤس، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی ہے۔ اس نے وچ اللہ انہاں رہنا نصیب فرمایا۔ تے باقی اساں تکنے سو ہے ٹریکٹر آئی رہے نے، اگے جائی رہے نے نیو آبادی۔ اس نے نال ہی اگر تساں تکو ادھر تاں تساں کی ایک ہور کوٹھی نظر آئی رہی ہوسی، اے جا کوٹھی تیار ہوئی رہی ہے۔ جی ماڑے دوستو، اج اساں ڈھوک تکی جی، ڈھوک بھٹیاں، یقیناً تساں اے ویڈیو انجوائے کیتی ہوسی۔ اس نے اساں مین گلی گئے ساں، باقی اساں گلیاں پھرے کونی، تو گلیاں ماڑے ہور ہے ہی کونی سن، جیڑیاں ہے سن او وی نکیاں نکیاں سن، انہاں چ گھر جیڑا ہے سی نا، اک سو دو سن۔ تو باقی اس ویلے اساں آئی گئے ہاں جی بھٹیاں نی ڈھوکاں نے ویو پوائنٹ پر۔ تے اتھوں جا علاقہ تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت نظر آئی رہیا۔ اے علاقہ جا نظر آئی رہیا جی، اے تساں کی پورا ڈڈیال سٹی اتھوں نظر آئی رہیا۔ باقی ادھر تساں پھرو، ادھر تساں کی پورا علاقہ نظر اچھی سکنا، کیونکہ اس ویلے پے ہوئے ککراں نے بوٹے وچ، پھر ظاہر ہے او نظر نہیں اچھنے، اس واسطے تھوڑا اساں کی اگے جانا پینا۔ تاں اساں اتھوں ہن لینا، کیونکہ ساری لو جیڑی پینی پینا، اس جگہ پینی، تو ادھر جانا تاں اساں کی نہیرا لگنا، تاں منہ سا جیڑا ہے نا، او پھر کالا نظر اچھنا۔ اگے ہی ذرا چٹا اتنا ہے، اساں پھر کالا کرنا نہ چاہنے اسی۔ تاں باقی اج نی ویڈیو تساں انجوائے کیتی ہوسی ہے۔ ہن نہیرا وی پینا پیا، روٹی وی پکنی پئی ہے، تاں میں سانے روٹی اساں جیڑی کھانا گرما گرم کھاں، ٹھڈی نہ کھاں۔ تاں باقی تساں کی نئی اجازت، دعا نی تساں نی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔